النجف طبعا السيد المحافظ مشكور اليوم، يعني بسوية جينا لهذا المكان، اطلعنا على كل التفاصيل. كان اكو عندنا بعض الصعوبات نحتاج الى دعم المحافظة ومساندتها، والحمد لله كانت استجابة فورية. من سنوات يفتتح، ولكن للاسف الشديد تنكر كبير. وضع بصمته الاخ وزير الشباب. اليوم احنا زرنا، اكو تقدم بالعمل، كان سابقا تحت 40، اليوم وصل 50. احنا بدورنا كادارة محليه بالتاكيد راح نكون داعمين وبقوة لهذا المنشا الصرح الرياضي الكبير اللي هو ما يخص النجف وانما كل العراق، هذا ليس للنجف وانما للعراقيين جميعا. ايضا التسهيلات راح تكون موجودة وفوريه بالتاكيد، دوائر البلدية، دوائر الزراعة، كل الدوائر المعنية في هذا المضمار احنا حاضرين. كل مقوماتنا تحت اشراف وزارة الشباب والرياضة، وان شاء الله راح نكون من الداعمين والمساندين.